علیکم۔ ما منتواریں کلیں ہما کتاب وانوکانی کہ آ اتکاں مارا بزاں ایس ایف اے ءَ را شرف بخشت و آئی کتاباں اصلا شرف بخشت کہ اتکاں پہ وتا کتاب زرت و دومیاں کتاب زرت۔ ایشی ءَ چہ اے بیتیں کہ کتاب ءِ یک وانگ ءِ یک رجحانے کہ استیں، ودی بیتیں۔ و ایشی ءَ چہ ابید ما منتواریں بولان اسٹاف ءِ، بولان گرامر اسکول ءِ اسٹاف ءِ کہ آ مئے گوما شریں وڑے ءَ تعاون کت و مئے ہمکوپگ بوتاں۔ و ما لوٹ کنیں چہ آدگہ ہمے وڑیں ادارہاں کہ آ اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن ءِ ہمراہ بہ باں، آئی گوما ہمکوپگ بہ باں، تاکہ پہ باندات ءِ واستہ یک چراگے بلینگ بہ بیت۔ ما شمئے کل۔ السلام علیکم۔ ما مرچی بولان انگلش لینگویج سینٹر ءَ موجود ایں۔ ادا مئے دومی بک اسٹال ایں کہ وانوکاں شریں وڑے ءَ اتکا کتاب زرتا، فیمیلاں بگر میلاں، یعنی زالبول و مردیناں و ہرچ وڑیں کتاب وانوک کہ بوتگاں، آیاں ادا اتکا وتی دل دوستیں کتاب زرتگاں۔ ما اسپیشلی اے گپ ءَ سک گلاں کہ مردم کتاب وانگ ءِ نیمگ ءَ راغب انت و کتاب وانگ لوٹگا انت۔ و چونکہ ادا تنگدستی ایں، بزگی ایں، بے وسی ایں، و کتاب سک گران ایں، لٹریچر سک گران ایں، و ما 20% ڈسکاؤنٹ دیگا ایں و 30% ڈسکاؤنٹ ادارہ چہ روگا ایں۔ ما سک باز منتواراں بولان اسکول ءِ، بولان انگلش لینگویج سینٹر ءِ، اسپیشلی زمان صاحب ءِ، سدیر صاحب ءِ و باقی کس انت، بولان انگلش لینگویج سینٹر ءِ اسٹاف ءِ کہ آہاں مئے سک باز مدد و کمک کتا، مارا سک باز کستیں کمک داتا و اے سجیں پروسہ آ مئے گوما ہمکوپگ بوتگاں و مارا گون بوتگاں۔ و ما دستبندی کناں کہ باقی کیچ ءِ کہ ادارہ ہستاں، آ بھی اے کلچر ءَ را پروموٹ کنگ ءِ واستہ اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن ءِ ہمراہداری ءَ بکناں، تاکہ ہر ادارے توکا و ہر ہندا، ہر معاشرہ ءَ، ہر کستیں جاگہ ءَ چشیں چاگردے کستیں جوڑ بہ بی و کتاب وانگ ءِ چاگردے جوڑ بہ بی و مردم کسے کتاب وانگ ءِ نیمگا راغب بہ۔